سرخط مهمترین خبرها: نماینده وکالتدار با روزنامه‌نگاران زندانی واخورده است. رسولزاده گفت همکاری‌های تاریخی تاجیکستان و روسیه باید برقرار شوند و حمله موشکی روسیه به زاپاروژه. درود بینندگان عزیز، برنامه نوید بامدادی است که از استودیوی دوشنبگی رادیوی آزادی تقدیمتان می شود. امروز 3 مارس است و ساعت در دوشنبه 9. نماینده امبودسمن یا وکالتدار عاید به حقوق انسان در تاجیکستان با 3 روزنامه‌نگار بازداشت شده در زندان ملاقات کرده است. زیلاله اکراموف و یک مسئول وکالتدار به خبرگزاری آزیا پلوس گفته است دیدار آنها با عبدالله غربتی، دلیر امامعلی و زوقی سعید امینی روز 17 فوریه در زندان معروف به یکم سویتسکی دایر شد. مسئول وکالتدار گفته است که سلامتی این 3 روزنامه‌نگار خوب بود، کم کم می‌سلفیدند و کسلی زکام یا شمالکشی دارند، گفته است زیلاله اکراموف. مستقلانه تصدیق کردن این حرف‌های مقامات مشکل است. ماه دکبر سال گذشته برادر روزنامه‌نگار زوقی سعید امینی در فیسبوک نوشت که سلامتی برادرش خوب نیست. مری لالار، گزارشگر ویژه سازمان ملل وابسته به حامیان حقوق، ماه دکبر سال گذشته بعد واخوری با دلیر امامعلی و عبدالله غربتی در بازداشتگاه گفته بود این 2 روزنامه‌نگار به خصوص دلیر امامعلی باید از تشخیص بیماری سیل گذرند. نماینده وکالتدار که 2 هفته پیش با روزنامه‌نگاران دیدار داشته است، احتمال گرفتاری بیماری سیل بوده شدن آنها را رد کرده است. مسئول وکالتدار از نام 3 روزنامه‌نگار بازداشت شده میگوید که آنها درباره شرایط نگهداریشان در محبس، گرفتن دستاویز و ملاقات با نزدیکان شکایت نکردند. پیوندان برخی از زندانیان هم تصدیق میکنند که ماه فوریه با آنها در زندان واخوری کوتاه مدت داشتند. دلیر امامعلی، عبدالله غربتی و زوقی سعید امینی تابستان سال گذشته بازداشت شدند. دادگاه آنها را با چند اتهام به خصوص عضویت در سازمان‌های ممنوع گناهکار دانسته از 7 تا 10 سال از آزادی محروم کرد. خود آنها و نزدیکانشان عیبنامه را رد کرده گفته بودند بیگناه هستند. سازمان‌های حامی حقوق انسان نیز بازداشت روزنامه‌نگاران را تنقید کرده از مقامات آزادی آنها را طلب کردند. در شرایطی که سرمایه‌گذاری روسیه به اقتصاد تاجیکستان کم شده است، نخست وزیر تاجیکستان خواستار تأسیس یک بنیاد سرمایه‌گذاری با مسکو شد. قاهر رسولزاده روز 2 مارس ضمن همایش همکاری بین منطقوی تاجیکستان و روسیه در شهر دوشنبه گفت 2 کشور باید سمت‌های نوی سرمایه‌گذاری و تجارتی را انکشاف دهند. رسولزاده بدون اینکه مشخصاً از دوره نام برد گفته است دوشنبه و مسکو باید همکاری‌های تاریخی را برقرار نمایند. ایجاد زنجیرهای صنعتی میان 2 کشور از خواسته‌های دیگری نخست وزیر تاجیکستان بود که در این همایش صدا داد. روسیه یک از همپیمان‌های اساسی حکومت تاجیکستان است. سالانه حدود 1 میلیون مهاجر مهنتی از تاجیکستان برای کار به روسیه می‌روند. اگرچه سالهای اخیر به خصوص سال گذشته دادوگرفت دوشنبه و مسکو به طور نظررس افزایش یافته است، اما سرمایه‌گذاری روسیه در اقتصاد تاجیکستان ناچیز خوانده می شود. در حمله موشکی روسیه به زاپاروژه یک بنای استقامتی ویران و دست کم 3 کس کشته و 6 نفر زخمی شدند. 11 تن را از زیر ویرانه‌ها بیرون آوردند. حادثه شب 1 و 2 مارس روی داد. به اطلاع مقدماتی به زاپاروژه از مجتمع موشکی S-300 حمله شده است. مقامات اوکراین گفتند که نیروهای روسیه شب گذشته به زیربنیادهای مهم در ولایت پالتاوا حمله کردند. در ولایت خارکوف هم به انشاءات غیر نظامی حمله شده است. زخمی ها هستند. یک چوپان تاجیک از قرار دادستانی انتقاد دارد و آن را باعث تلف شدن چاروایش می‌داند. بختیار قربانوف میگوید با امر دادستانی روز 9 فوریه مکان نگهداری مالهایش را چپه کردند. او در اینجا اجاره نشین بود و 2 هفته می شود که بز و گوسفندانش در بیرونند. حالا او این قرار را سبب مرگ چارپایان خود می‌داند. ادامه موضوع در گزارش محمود جان رحمتزاده. مرگ بغض‌الله‌های بختیار قربانوف تصادفی نیست. با امر دادستان روز 9 فوریه مکان نگهداری مالهایش را چپه کردند. او در اینجا اجاره نشین بود و 2 هفته می شود بز و گوسفندانش در بیرون مانده اند. حالا او این را سبب مرگ چارپایان خود می داند. مال شما فقط میدان دا ایستادگی که جای خوی کشر نیست، که جای مال نیست که ما پولمون بدوزیم. مردگیش مرده است، موندگیش مونده است. همجا 200 تا مال مایده یک 40 تا گوی همه در میدان موندگی. مکانی که بختیار به نگاهبینی بز و گوسفند مشغول است از علی خان شریپوف است. سال 2005 در این منطقه با قرار رئیس ناحیه به شریپوف 210 هکتار زمین جدا شده است. زمین را شریپوف به خاطر پرورش چاروا گرفته است.
аммо дар соли 2022 додситони минтақаи клуб дар як қарори эътирозӣ гуфтааст ки замин ба шахсони воқеиву ҳуқуқӣ ба муҳлати муайян дода мешавад. дар идомаи номаи эътирозии додситон зикр шудааст ки аз сабаби дуруст накардани ҳуҷҷати нав масъулони кооперативи истеҳсоли чорводории суғд заминро ба ҳолати аввала баргардонанд. вале дар қарору сертификати замини зикршуда як умра ба Алихон Шарипов дода шудааст. ҳоло аз 210 гектар замин 9 гектари он ба наздикони Тоир Аидматов дода шудааст. макони нигаҳдории чорво ба заминҳои Аидматов дохил мешавад. аз ҳамин сабаб бо амри додситон ва раиси ноҳия ин макон тахриб шудааст. Шарипов Алихон хел одами бесаводе нест ки мо ӯро фиреб дода битонем. ӯ як умр дар райпо кор карда, раиси райпо кор кардаги, мудири райпо кор кардаги, ман дар савдо кор кардаги. вақте ки мо бо ӯ ҳамсӯҳбат шудем, хостем ки ҳамҷода мо чорводориро инкишоф диҳем дар назди ҳамин деҳа, хай бо ҳамун маслиҳатмон якҷоя маслиҳат кардагем бо шоҳид ки ҳамун замина ба маблағи бо кашараш ба маблағи 125,000 сомонида мо нарх кардем. Алихон Шарипов бо пешниҳоди бастаи ҳуҷҷатҳо нахост дар назди дурмӣ суҳбат кунад. дар ин бастаи ҳуҷҷатҳо ки ба суди олӣ будааст, аз муомилаи хариду фурӯш гуфта шудааст. харидори заминҳои Шарипов Тоир Аидматов будааст. дар номаи шикоятӣ Аидматовро ба ғайриқонунӣ дуруст кардани ҳуҷҷатҳо муттаҳам мекунад. аммо Тоир Аидматов инро рад кард ва гуфт ки ба ӯ дар аввал 70,000 сомонӣ дода буд. ایالات متحده آمریکا به خاطر اجرای شرط‌های سازشنامه سلاح تهاجمی استراتژی 3 از سوی روسیه کمک به اوکراین را کم نمی‌کند. در این باره روز چهارشنبه سخنگوی دپارتمان دولتی آمریکا نت پرایس خبر داد. اظهارات پرایس در واکنش به سخنان معاون وزیر کارهای خارجه روسیه سرگئی ریابکوف است. ریابکوف پیشتر گفته بود که بیرون شدن روسیه از سازشنامه کم کردن سلاح تهاجمی استراتژی تنها بعد تغییر رفتار آمریکا در مناسبت با اوکراین بررسی می شود. ولی سخنگوی وزارت کارهای خارجه آمریکا گفته است که خارج شدن روسیه از سازشنامه مذکور باعث نمی شود که ایالات متحده کمک‌هایش را به اوکراین کم کند. ولادیمیر پوتین پرزیدنت روسیه آخر ماه فوریه امسال گفت که کشورش از سازشنامه کاهش سلاح تهاجمی استراتژی خارج می شود. بخش یک روزه تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان می کند که مهمترین تحولات تاریخی در روز 3 مارس را فرا می گیرد. сталинобод ки номи пешини шаҳри душанбе мебошад, соли 1938 бо шурӯи 5 солаи сеюми рушди иқтисодии тоҷикистони шӯравӣ шоҳиди сохтмонҳои наве шуд. генплани пойтахти тоҷикистон сохтмони корхонаҳои сементбарорӣ, таъмири мошин ва электромеханикаро дар назар гирифт. соли 1938 нахустин филармонияи давлатӣ сохта шуд. солҳои истиқлолият генплан ё нақшаи босози шаҳри душанбе баҳсбарангез шуд, чун боиси интиқод аз шеваи сохтмону қарорҳои тахриби биноҳои шӯравӣ ва поймолкунии ҳуқуқи сокинон гардид. 3 март бо ташаббуси Созмони Милали Муттаҳид рӯзи ҷаҳонии вуҳуш таҷлил мешавад. ин сана ба хотири боло бурдани огаҳии мардум аз табиат ва олами набототу ҳайвонот таъсис шудааст. тоҷикистони кӯҳӣ бо табиат ва ҷонварони ваҳшӣ мисли гургу, шағолу бабру паррандаҳои нодираш маъруф аст. ҳазорҳо намуд растаниву ҷонварони ваҳшӣ бо қарору қонунҳои дахлдор ҳимоят шуданд, вале боз ҳам мушкилоти мисли нобуд кардани растаниҳои нодир ва шикори ғайриқонунӣ аст мушкилоти ҷиддӣ боқӣ мемонад. 3 марти соли 1896 Акашариф Ҷураев, ҳофизи халқии Тоҷикистон таваллуд шудааст. дар 70 соли умраш бар асоси бархи манбаъҳо аз як писари ятим ва хидматгори амалдори дарвозто ба мақоми овозхони мардумии Тоҷикистони шӯравӣ расид. Акашариф Ҷураевро эҷодкоре меноманд, ки тавонист анъанаҳои мусиқии классикӣ ва мардумии тоҷикро зинда дорад. то имрӯз таронаҳояш қалъабандӣ, ҷони ман, анора овардем, ҷураҷон ва дигаро аз беҳтарин намунаҳои таронаҳои миллӣ дониста мешаванд. شبانه روز گذشته قرب دلار آمریکایی و هم روبل روسی تقریبا به تغییر مانده است. صبح 3 مارس در بانک تجارتی تاجیکستان 100 دلار آمریکایی تا 1089 سومان ارزش دارد. 1000 روبل روسی باشد به 144-145 سومان برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است.
بینندگان عزیز، این آخرین برنامه نوید در هفته روان بود. خبرهای آخرین را در روزهای استراحت هم می توانید از سامانه رادیوی آزادی با نشان azadi.org پیدا کنید. برایتان استراحت خوشخواهانه با امید دیدار در هفته آینده.